وی، تو چطور خبر شدی درباره ازی راز مه؟ از طریق ازی کتاب موبو، از طریق ازی. واو، نه نه، یا خدای توبه. انا لله و انا الیه راجعون. ده ای خانه خو صرف ماهی عقلمند و دانا هستم، نه؟ تو میگرم قاف دیست از مره سیل کو. ای پشت دیسته، اینه قاف دیسته، بیوقوف. کد از تو موشه. از من بیجار موشه. کد از تو بد کار موشه. از ما خو خیلی جور موشه. خیلی یعنی خوب. ما خبر نیم، وا به حال شما هر دو. خانه بچه تا بالی خاموشی استه. پنجره حیوانات خاموش بودن یگو خوب مطلب نداره. فاطمه، بوری یک دفعه اونا ره سیل کنی، اونا د گو مشکل بند نمنده باشه. اونا زنده استه یا مرده؟ الله خو اگر راز کنی والا از منی امزو کتاب هم بلایی بور شده باشه باز. فاطمه، آخر امنا خو همسایه از مو استه نه؟ اگر امنا د گو مشکل بند منده باشه باز، پس باید خو مو گو کار کنی نه؟ آیدیا، هر کدام مو یک یک دنه صفحه می‌گیریم و دیست خو نشان شی جور مونیم و تای خانه از اونا میندازیم. اگر اونا کش کد، معنای ازی استه که اونا زنده یه. اگر کش نکد، معنای ازی او استه که اونا مرده. Good idea, good idea. باین، باین. یار اینا تمام قصای پیتوی استه. تو ای کتاب چطور سیل کده گفته می‌تنی که 4 بجه پیش اگو کار شدنی استه؟ ما خو تر گفتم، ای اگو ساده کتاب نیسته. خب، بس ایره بوگی که یالی منی 10 ثانیه چی کار شدنی استه؟ یالی سه دنه قاقس از تای درگی از مو مایه. تو خو گفتی سه دنه مایه، ای خو دو دنه یه. آوازا خو مایه، لیکن فهمیده نموشه که آوازای انسان ها استه یا آوازای بلاها. برادرم، سه دنه الخط و آوازای شی مایه. مره میلگه که اگو کار شدنی استه. 4 بجه، 4 بجه اگو کار شدنی استه. یار، مو د کجا گیر منده؟ ای خو آوازای بچکیچا استه. ای کارا تمام از خاطر از تو شد. دیگه کار نداره، شاو که شد، د تای خانه مردم بیگر کاغذ دورون کو، دیوانه. خود تو که اگر مور قصای بلایی نموگفتی نه، مو قص دیر د خانه خاو موکدیم نه. و تو سکینه، تو بسیار زیاد خوش داری همسایگای خو مدد شی کنی نه؟ خو دیگه، یالی هر چی شد شد. ازی پیش که مردم مور بیر کنه یا اون بلاها د جان مو بایه، بهتر استه که بوری خانه خو. راست میگه، بوری، بوری، بوری. ما خو بیخی از ترس خوردو، ترس خوردو من نشدم. اوف. یار، باین خاو کنی، هر کار که شنی بود، اونو موشه دیگه. ما یک دنه بسیار ترسناک خواب دیدم. مو هم یک دنه ترسناک خواب دیدم که یک دنه آدم روشی سفید، بله بازوشی یک دنه چادر لپیت بود، مثل فرشته مرگ ولی. خبردار، این دفعه اگر اگو خواب مو دیدین، خدایا، ما اینقدر بله شما دو اینقدر یقین نداشتم که شما دو اینقدر دیوانه و احمق هستین. ما قصه را صرف یک مذاق کده بودم، شما دو را جدی گرفتین. ما هم شاو نه ایقس ترس خورده دم که نه فیلم دایناسور هم دوخ کدم، اوقس ترس نخورده دم که ایمشو اوقس ترس خورده بودم. فاطمه، شده می‌تنه که اگو ایتر کتاب به دنیا وجود داشته باشه که از اول از باره زندگی انسان نوشته باشه؟ بس کو دیگه، تو ولی همی خبر موگی، تو خود خاو کدنی نیستی، ما خو موری خاو موشیم. برین، برین هر دوی شم خاو کن، ما یک لحظه وری استراحت کنم همینجی. برین شما خاو. مدو؟ چیز؟ یو خو کتاب ریاضی استه. آن استه، باز؟ تو ای کتاب ریاضی خواندی، چطور درباره پوره زندگی از ما خبر شدی؟ اوره خو لیاقت مار از اول گفته بوده که درباره زندگی تو. بس تو چطور قاف دیس از مره سیل کده فهمیدی درباره زندگی از ما؟ اوره خو مو بو مار از اول گفته بوده. او سه دانه کاغذ؟ اوره خو ما دخترا را از کلکین وش کده دم که سه دانه کاغذ ده گیش بود و طرف خانه از ما میماد. خو منظور از تو ای استه که مو بو ره تو احمق جور کدی؟ نه، ما صرف مو بو ره احمق جور کدم، تو خو از اول احمق بودی. چی مزه بداد که شما ره احمق جور کدم بیچاره. خب، یک چیز معلوم داره که از 4 بجه پیش اگو کاری بد شدنی استه. و او هم صرف قد از تو. سلام دوستا. خوبین، بخیر، جان شم جور استه دوستا؟ امید مونم که خوش باشین و ای ویدیو از مو ره شما سیل کدین و خوش آمده باشه. چطور بود در نظر شما که استه ای ویدیو از مو؟ این دفعه مو کم نیو چیلنج بلدی از خود گرفته بودی که هارر اند کامیدی باشه، یعنی که کم ذره ترسناک باشه و کم ذره مذاقی هم باشه. منه ازو که استه مو دو ټب هم خورده که مطلب کامیاب نشد، کامیاب نشد نه، مطلب ترس داد مو، لیکن مقصد کامیاب نشد. افسوس. آخه بس کم ذره چیلنج بود بخشی از مو، مو که استه د لو لایت که استه شوتینگ کردی بودی، کم بخشی از مو سخت بود. ایر که استه مو استارتینگ ازی ره از د ماه روزه که استه شروع کده بودی، استارتینگ ازی، امزو خاطر کم دیر شده که کم لمبه هم بوده، کم ذره مشکل بود بخشی از مو. مو هر شاو شوتینگ موکدی. مو که استه د شروع ماه روزه اسکریپت ازی ره لکھای کدو شروع کدی، اسکریپت ازی ره لکھا کدی، بعد از او که استه مو هر شاو ره یاد موکدی، پریکټس موکدی باقاعده. از او بعد که استه هر شاو مو شوتینگ موکدی. مو تقریبا د ازی امی قدر پیش ختم کدی. آن، از قدر پیش که استه ای ختم شده بودک، مو می‌خواستی اپلود کنی، بس که صبح شی قدر بودک، بس امزو خاطر مو از خاطر احترام قدر که استه ای اپلود نکدی، بلده شمو گفتی بیل قدر که استه تیر شونه. از او بعد فرق نداره. از او بعد از مو که استه آن اپلود کدی ایره. دیگه امید مونم خوش شم آمده باشه. لایک کنین ویدیو مو ره، کمو که اظهار رای خو دارین کامنت بدین. باز می‌تونین ها امو لینک ازی ره اونجی که شیر مایه، لینک ازی ره می‌تونین که بله امزو شیر کلیک کنین، لینک مایه، لینک کاپی لینک، کاپی لینک کنین، منه فیسبوک و غیره هم می‌تونین شما شیر کنین. مدو تو رو بگفتنی؟ ما گپی خاص ندارم، لیکن از پیار محبت شما مو ره سپورت کدین، مو 10K مو پوره شد. بسیار زیاد تشکر. 10K سبسکرایبر. 10K سبسکرایبر. 10K، 10,000 سبسکرایبر. مو ره امیته سپورت کین که مو پیش بریم، شما ره زیاد خنده بدیم و اگر ویدیو از مو خوش آمده لایک کین، سبسکرایب کین و بیل آیکن دین که همیشه نو نو ویدیو مو جور کنیم برای شما بایه، اول به شما ره خنده بدیم. ولی دوستا کامنت ضرور کنین، مو کوشش مونی کامنت هر کدام شما ره بخوانی و جواب بدی. کامنت ضرور کنین، هر رای که دارین، هر گپ گفتنی هستین کامنت ضرور کنین. دیگه ما امی عید د خیرتی برای شم تیر شونه، ولی برای عید یک ویدیوی دیگه از مو آمدنی استه. یک ویدیو که استه مو د عید هم که استه اپلود کردنی استه. او هم تقریبا اندر پروسس استه، کار شروع. خدا کنه او هم خوش شم بایه. پیش از پیش عید شم مبارک باشه.